بانک کریمہ بلوچ کینیڈا ءِ توکا، صاف ظاہر ہے کہ اللہ بزان، آ منا تحقیق نہیں، آ چیزیں تحقیق نہیں، آئی بارہ من گپ جت نہ کناں۔ انڈیا ہم چشیں کار کت کنت۔ اللہ بزان، من ہچ نہ زاناں، بلے من انچو زاناں کہ یک اے وڑیں زالے کدی بھی خودکشی نہ کنت۔ یک بہادریں زالے بانکے کدی بھی خودکشی نہ کنت، اے گپ تصور ءَ چہ بھی ڈن انت۔ لیکن اللہ بزان چی وڑ بو، چون بو۔ لیکن اگر یک جنازہ وتی ملک ءِ واسطہ کیت، یک جنازہ کیت، لوٹی من وتی ملکا دفن بی، نیٹورکاں بند بکاں، موبائلاں بند بکاں، جنازہ وارثانی حوالہ کنگ مہ بیت، خفیہ راہانی توکا۔ اگر یکی وت گوادرا روگی، مندا روگی، بلیدہ روگی، کولوا روگی، شت نکا، راہ بند۔ ضروری نہیں درو روگا پہ جنازہ برونت، لیکن جنازہ ءِ روک تھام کنگ، جنین آدمانی پاد تراول، تراولیں پاداں بیچارہ روگاں کہ ما سر بباں اور ما وتی میتہ بچاراں۔ یہ تو ہر قوم ءِ حق ءِ کہ آرا دیگ بہ بیت۔ اور جنازہ اسلام ءِ توکا فرض انت۔ فرض ءِ بلے دو قسم انت، فرض عین، فرض کفایہ۔ لیکن فرض کفایہ ءِ توکا اے وڑیں چند مردم ادا کو درسانی طرف ادا بی، لیکن اے تصور اسلام ءِ توکا نہیں کہ تو کسی آرا میل اگر آ لوٹی جنازہ روگ۔ اے اسلام ءِ تصور نہ انت۔ ریاست مدینہ عبداللہ بن ابی بن سلول آرا وت جنازہ دیگا انت۔ اور تو ادا جنازہ پابندی جنے، اے وڑیں حرکتاں چی صاف ظاہر ہے کہ اے بددعا در کایاں مردمانی دل ءَ چی۔ بددعا مردمانا تباہ کنت۔ پوری دنیا ءِ توکا ہر شعور والا انسان بہ بی، آ اے چیز ءِ بالکل مذمت کنت۔ آہ چاہتی ہے فلک پر رحم لانے کے لیے، آہ چاہتی ہے فلک پر رحم لانے کے لیے، بادلو ہٹ جاؤ دے دو راہ جانے کے لیے۔ واللہ کہ اے مکمل غلط، ایشی ما مذمت کئی، بالکل ما ایشی مذمت کی صاف لفظانی تو۔ اے نہیں کہ من سیاست کنگا، جنازہ حق ہر مسلمان ہے۔ ابھی نندن ءِ وڑیں مردمے کہ جہاز ءَ اتکا ادا رنگ ہاتھوں گرگ بوتا، آرا چاہ بوارین و مزہ سرا یلہ دے۔ اور ادا میت ءِ گما اے وڑ، تو واللہ کہ اے وڑ کنگ شر نہ انت، اے وڑ کنگ اللہ ءِ نزدیک ءَ شر نہ انت، اور بالکل عند اللہ بھی یک جرمے، باید اے وڑ مہ بیت۔